ویور، السلام علیکم، میں محمد شہزاد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا نواب۔ ویور، شام کوں ٹریکٹر والا ہل مار ڳیا ہئی۔ تے ہݨ اساں بیج چھٹیندے پئے ہیں۔ چاچا بیج چھٹیندا ودا ہے، میں بیج چھٹیندا، میں آپ ہاں، لیکن ول طبیعت صحیح کائنی، کلہوکے توں پتہ ہے بخار ہے کلہوکا۔ تے ول چاچے فرید کوں سݙ آئے، او بیج چھٹیندا ودے۔ ہݨ ول ٹریکٹر آسی، اتوں ہل ݙے تے ول پاݨی لا ݙیسوں۔ او سامݨے چاچا بیج چھٹیندا آندے۔ اݙے جج والی پل ہے، ابو آہدا ٹریکٹر والا آیا کھڑے، او ڈسکاں مریندا کھڑے۔ ایݙوں چاچا بیج چھٹیندا ودے، ہݨ ٹریکٹر والے کوں ول فون کرینے، آ بھئی، اتوں ہل ݙے ݙے، ہل ݙے تے ول اتوں موٹر اپݨی چلا ݙیسوں۔ موٹر اپݨی میں سمجھو بند کھڑی ہے حالی، سویرے چلیسوں تے شام کوں چلا ݙیسوں۔ بس ویور، اڄ میں آکھیا اپݨی چلو گھر والی کݨک دا چھٹ گھنوں، کوئی کم نبیڑ رکھوں۔ بس ول اڄ ہیں ڳالھوں کݨک چھٹیندے پئے ہیں اپݨی۔ ݙو جوان آئے کھڑن، پھٹی لݙینے۔ ویور ݙیکھو، اساں پھٹے والے رکشے تے اڄ انجوائے کریندے پئے ہیں۔ رکشہ ساݙا وکیا نہیں، ایں وجہ کنوں اساں کھڑا ہیں فیکٹری اچ۔ تے سویرے ول آسوں۔ اڄ طبیعت صحیح ہئی کائنا ویور، زیادہ ولاگ بݨایا ڳیا نہیں۔ بس تھوڑا جیہا بݨایا، میں کہ چلو ویور کوں ݙس ݙیاں۔ بس روڈ چوک تے۔ ویور، اڄ تاں بکھ لڳی ہے، تریہہ لڳی ہے، اے مارا ہے۔ اڄ ساݙا رکشہ وکیا ڳیا نہیں، لہذا اساں اڄ ٻیٹھے ہیں پھٹے والی رکشے اتے۔ ویور، لائٹ بݨ ڳئی ہے۔ ویور، پرمٹ توں کھادا تے کھاݨا، کھاݨا کھا کے ہݨ ساݙا سیٹھ ہی سارے کٹھے آ ڳئے۔ اے بوچھݨ والے ساݙے سیٹھ ہے۔ تے ہݨ ویور اساں پئے ہیں ویندے واپسی پرمٹ توں، گھر توں۔ کیوں جو پھٹے تے چڑھے ٻیٹھے ہیں نا، تھکے بڑے زور تے لڳدے ہیں۔ ویور، اتھوں کوئی ٻیا رکشے والا ودے، او کوئی سامان سمون گھندا پئے۔ ایندی وجہ کول توں ذریعے کھڑنا پوندا پئے۔ گھر۔ ویور، امید ہے تہاکوں۔ بتی۔ اتھوں کوئی سائیں ݙیہدے پئے ہیں اوکوں۔ پتہ نہیں بݨدی ہے، نہیں بݨدی ہے۔ یار بلب بݨیندے پئن بھئی بلب بݨ ونڄے ول ڄلوں، لیکن بلب بݨدا کائنی پیا۔ یار امید ہے تہاکوں ساݙی اڄ دا ولاگ پسند آیا ہوسی، پسند آیا تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو چا۔ ویور، اساں پیدل سفر ماری پیوں۔ تلے اندھارا ہئی۔ اندھارا ہئی۔ کیوں جو موڑ اساں آکھے ہݨ ابو کوں فون نہ کروں، خود ہی میں پیدل ونڄوں پئے۔ ویور، امید کرینے تہاکوں ساݙا اڄ، ویور، پیدل دا سفر ماریا سے تقریباً 1-1.5 کلومیٹر مارݨ دے بعد اساں پہنچدے پئے ہیں اپݨے گھر۔ دوستاں دا آکھے تہاکوں چھوڑ آنے ہیں، کھڑو 2 منٹ، اساں آکھے کوئی نہ، اساں ایویں پیدل ہݨے پہنچ وینے ہیں۔ بس ول اساں ہݨ پیدل گھر پہنچدے پئے ہیں۔ امید ہے تہاکوں ساݙا اڄ دا ولاگ پسند آیا ہوسی، پسند آیا تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ کل ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔